بريا ونبيا بطول برايا نوران باقي رسول وسجاد باقر شاه اولياء وجافر وقاسم برايا رضا برايا تقيا ونقيا حسن برايا ظهور امام زهر مولا جو شاكي الادار هون مختار هون نبيبار جو بیمار هون مقامن شفا جو ہو قید مومن و هون رحا ہمیشہ رہے دور اسلام کو عدالت میں مرحوب بے حکام مشکل کشاہد و جک کا مشکل کشائی کرو ہر ایک وقت مولا ایدی حاجت حلق کے رادے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے ہم بھی مولا در تیرے پہ آئے لطف انبیاء و اکرم مرتضی حق با فضل پنج تن یا علی یا اللہ یا محمد یا علی محمد صلی اللہ علیہ وسلم